چوہدری حفیظ کو وہ لکھ لکھ مبارکاں جی۔ تے آؤ اپنا انعام حاصل کرو چوہدری حفیظ صاحب۔ زوردار تالیاں یار۔ جی، چوہدری فیصل، کیا بات ہے جی، یادگار کلام بہت اچھے۔ ٹھیک ہے بھائی جان، بھائی جان، بھائی جان۔ آ جا، آ جا، سلطان جی، آ جا۔ ٹھیک ہے، بہترین ہے۔ 6-4۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ بمپر نال بمپر توڑ ہے۔ ٹھیک ہے۔ انج، انج۔ ہاں، ٹھیک ہے۔ کیا بات ہے یار، زوردار۔ اے پوائنٹ پاؤ جی۔ 9-4 جی۔ ہائے چوہدری شاہریز۔ یادگار کلام دا۔ کیا بات ہے چوہدری آفاق۔ پکا یارانہ چوہدری حفیظ۔ رحمت اللہ شریف۔ چلو۔ کیا بات ہے۔ چل آ جا، آ جا یار۔ آہا۔ چوہدری راہل صاحب نے نیا رکشہ بھی ہے، ٹھیک ہے۔ واہ، واہ۔ او ملیا جی، اے ملیا ہے۔ ٹھیک ہے یار، رکشہ تو نہیں ہے۔ ہاں، بالکل۔ ہاں، ہاں۔ پورے رکشے تے سارے اکو دے۔ چلو، چلو، گجر صاحب، ٹھیک ہے۔ ہاں جی، بولو، ہاں۔ 1، 1، 2، 2، ہائے، ہائے، اور رانا، ہائے۔ چوہدری راہل کو لگ رہا ہے کہ الحمدللہ سے 10 منٹ ہر سنگت حریص ہو کے ساڈا کہہ کے اپنی سنگت بنائی ہے، ساڈے دشمناں نال کھلو کے۔ اور تے پچھلے 10 دن گاندھی دے بڑا دعوی نہیں مطلب روکے۔ اور جیڑے کتے بھونکے سائیاں نو دن بھر دے ہلکے دن غریب۔ چھکی آؤ، چھکی آؤ۔ ٹھیک ہے، بالکل ٹھیک ہے۔ یہ بھی ٹھیک ہے۔ ٹھیک ہے، بہترین ہے۔ انج، انج نہیں۔ بال ہے جی آؤٹ۔ چوہدری فیصل۔ دو بال مارے۔ انڈے بھیجیا کر تو صحیح نہ مارنے۔ ہاں، ٹھیک ہے استاد، ٹھیک ہے۔ چل آ جا، آ جا، امیر، جلدی جلدی کر، کلا کلا مار یار، جلدی فارغ ہوتا ہے۔ جلدی جلدی کر، چل۔ ہاں، امیر ہو۔ ٹھیک ہے، بال ہوئی جی آؤٹ۔ ہائے حسن، ہائے۔ ٹھیک ہے، حسن قائم ہو یار۔ آ جا حسن، ہاں، رانا جی۔ رانا جی معاف کرنا، غلطی ماڑے سے ہو گئی۔ آ جا رانا جی، آ جاؤ۔ بال اپنے دو بار کیتی کرے۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ داؤ لگ گیا تھا۔ 17 دے حساب سے نہیں، چینج ہوئی ہے۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ ہائے میرا ہائے۔ بلا بمپ۔ امانی بمپ دا برادر حقیقی۔ چل آ جا، آ جا، ٹھیک ہے۔ کیا بات ہے یار حفیظ۔ یار ایک بار حفیظ دے نام دیاں زوردار تالیاں۔ ہن بولیاں نے، ہن بولیاں نے، بولن گے، بولن گے۔ آ جا۔ 17 میرے حساب سے۔ 18، ٹھیک ہو گیا۔ آخری، آخری جھٹکے، آخری، آخری لمحے۔ ہاں، ٹائم آؤٹ۔ روشنی، روشنی، تہاڈے فوٹو بھی اچھے آؤن گے۔ چھیتی کرو۔ بسم اللہ کرا جناب، فیضان قریشی، نعمان قریشی، اسامہ قریشی، اتنے بابا قریشی دی حکومت آئے گی، ساڈے کول بھی شناختی کارڈ بنے گا۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ خراب جاتنا۔ جیلانوالہ آزاد کشمیر۔ چلو، ٹھیک ہے۔ ادھر، ادھر۔ عاقب بھائی پارٹی تیار رکھیو۔ ٹھیک ہے، ٹھیک ہے۔ عاقب بھائی۔ پلیئر تھکے ہوئے کہہ رہے تھے کہ مانسی بھی لینا۔ چلو۔ ہائے امیر بھائی، کیا بات ہے۔ ہاں، ٹھیک ہے، ٹھیک ہے، اور چلنے دیو۔ اور سلطانی نو موقع دیو، چل آ جا سلطانی یار۔ ٹھیک ہے، سلطانی لا۔ تے اے پلیئر چوہدری حفیظ کو وہ لکھ لکھ مبارکاں جی۔ تے آؤ اپنا انعام وصول کرو چوہدری حفیظ صاحب۔ زوردار تالیاں یار۔ اس ٹورنامنٹ دی ونر ٹیم، ونر کپتان جناب چوہدری فیصل صاحب، آ جاؤ، اپنا انعام وصول کرو جی۔ چوہدری فیصل، کیا بات ہے جی، یادگار کلب، بہت اچھے۔ جیہڑا اعلان تساں ویسے تو سنی کیتا، چلو میں ایک باری مائک پھر دسی دینا۔ جیہڑی ٹیم یادگار کلب فرام دلڑ شریف نے جیتے نا، تمام دوستاں